تھمبنیل بنایا۔ تساں نا نام کیا جی؟ ہیلو، تے ویسے اتھوں تساں نا روٹ جیڑا ہوسی، او کس سائیڈ اپر ہوسی، کیڑے کیڑے راہ وچوں تساں جاسو تے اساں راولا کوٹ، بنجوسا، صحیح ہے۔ تراڑکھل، بیٹھک بلوچ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور انہاں نی آل اپر۔ السلام علیکم، امید کرنا تساں سارے بھرا اللہ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو اور اپنی زندگی فل مزے وچ گزارنے ہوسو۔ میں دس تساں نا بھرا، تساں نا دوست حمزہ رجب اور تس تکی رہے ماڑا یوٹیوب چینل اور فیس بک پیج حمزہ سبزی ولاگز۔ روز نی طرح اج نے ولاگ نا وی آغاز کری کندا۔ سین اس طرح نا کہ اج میں اس وقت موجود ہاں راولا کوٹ روڈ، اے سامنے تو جائی رہی اور اورار سامنے میں کھلی تے میں سوچیا کہ تساں کی ولاگ بنائی تے ولاگ نا آغاز بھی کری کندا۔ مزید سین ایہہ سا کہ اج ساڑا کوئی پروگرام آ، اوپر باغ جانے نا، اساں کوئی ٹور کرساں بکروالاں نال۔ سارا سامان وغیرہ بھی چائی کندا، باقی کلپ وغیرہ بھی تساں کی دسی اوڑے وچ ایڈ کری سٹے سے۔ مزید ہن جیڑا ساڑا سفر آ، اساں راستے وچ ہاں، سامنے تو راولا کوٹ نی روڈ جائی رہی اور اس روڈ اپر اساں جاساں راولا کوٹ، اس کے بعد پھر اگے ترتیب دیسن۔ عقیل بھائی بھی پچھے پچھے نال نال آئی رہے، او پہنچن پھر مزید اگے او ترتیب اساں کی دسن کہ کہہ کو سین کریے، کہہ کو ترتیب کریے۔ تے باقی فی الحال ساڑا ایہو پروگرام آ، اگے جلاں تے پھر تساں کی نال نال دسنے رہساں۔ انشاءاللہ تساں کی ویڈیو پسند اچھسن۔ جو پہلا ٹور آ ساڑا ایہو اس طرح نا کہ عقیل بھائی اور میں کٹھے جائی رہے ہاں۔ اس تھی پہلے عرفان ظفر بھائی، کشمیر ٹی وی، انہاں کی تساں جاننے ہوسو، انہاں ٹور کیتا سا بکروالاں نال۔ اج اساں پہلی دفعہ ٹور کر لئے ہاں، تے تساں سارے دوستاں نی سپورٹ بہت زیادہ چاہیے ہوسی۔ باقی تکنے رہے اساں کی انشاءاللہ، انشاءاللہ بکروالاں نال جیڑا ہے او ٹور ہوسی۔ امید کرنا تساں کی یہ ویڈیو بہت زیادہ پسند آئیسے۔ اجے تک تساں بنائی ہے نہیں۔ بس ٹھیک ہے، ہن اتھے اینڈ کری چھوڑو۔ عقیل بھائی، جی۔ سن سیٹ ہوئی تو بہی بھی گچھو۔ اچھو۔ بسم اللہ۔ اتنے زور ہے نا، صبح نہیں۔ اللہ خیر۔ ہاں جی، تو فائنلی سفر ساڑا شروع ہوئی گیا۔ اور عقیل بھائی ماڑے نال بیٹھے ہوئے، تساں تکی سکنے ہو۔ اس جائی رہے ہیں بائیک اپر، اور مزید اگے جیڑا ساڑا سفر ہوسی، او پیدل ہوسی۔ تو انشاءاللہ، انشاءاللہ تساں کی یہ ساڑیاں ویڈیو پسند اچھنیاں ہوسن۔ نہیں، انشاءاللہ، انشاءاللہ تساں کی ساڑیاں ویڈیو یہ پسند اچھسن۔ عقیل بھائی، مزید اگر تساں کوئی پیغام انہاں کی دینا چاہندے ہو؟ پیغام یہی ہے، ساڑا آنے والا سفر بہت انٹرسٹڈ نے، آنے والا سفر نے۔ یقین منو کہ سواد ایسی تھی، اور اے سفر، مطلب، اس روٹ اپر کدے بھی کسے بندے بکروالاں سنگ اس طرح سفر نہیں ماریا۔ آلریڈی عرفان بھائی سفر ماریا سا، لیکن وہ ہور روٹ سا، یہ روٹ ہور۔ اس روٹ وچ اس روٹ وچ فرق۔ ماشاءاللہ جی، اس وقت اساں راولا کوٹ نی حدود وچ داخل ہوئی گئے ہاں، اور کوئی تھوڑا بہت ویو نظر آیا تو میں سوچیا کہ تساں کی بھی دسیا جائے۔ چیک کرو جی، ماشاءاللہ کتنی ہی بیوٹی ہے۔ ماشاءاللہ جی، اس وقت اساں راولا کوٹ شہر وچ داخل ہوئی گئے ہاں تقریباً۔ فائنلی جی اساں راولا کوٹ شہر وچ داخل ہوئی گئے ہاں اور ساڑے نال موجود ہے حسنین بھائی۔ ساڑے نال موجود ہے، اساں کٹھے سفر کری رہے ہیں جیڑے دو بندے، حسنین بھائی، اور اس تو بعد جیڑے اگے بندے جائی رہے عقیل بھائی۔ ہاں جی عقیل بھائی، کیسا محسوس کری رہے ہو؟ زندہ باد، بہت ہی، بہت ریلیکس، پرسکون قسم کا محسوس کر رہے ہیں۔ ماڑے کولا نہیں پوچھنے، ماڑے کولا بھی پوچھی چھوڑو نا۔ تس دسو کیسا محسوس کر رہے ہو؟ ماڑے حالات بہت زیادہ خراب ہے۔ حمزہ بھائی نے حالات تاں خراب تھے کہ حمزہ بھائی کے 8 کلو نے ٹینٹ میں چوائی چھوڑے، میں تو چائی کی نا۔ میں آپ کو کیا ہے، ہلکا جا سلیپنگ۔ تے تساں چاہے تو ہن ماڑا بھی ایک دفعہ کیمرہ مارو، دسو نا جی۔ اے دیکھو جی، حمزہ بھائی نے حالات بڑے نازک صورتحال۔ فائنلی جی اساں اس جگہ پر پہنچی آئے ہاں۔ کیا نام ہے جی اس جگہ نا؟ اس جگہ نا سرکار ہے شجاع آباد۔ تے باغ نے سینٹر وچ ایک کٹھا ہے، اس کٹھے نے سینٹر وچ موجود ہے، کولا کاسٹل ہے۔ بالکل زبردست ہوئی ہے۔ اور اساں کی جنہاں بندیاں اساں کی اتھے آندا، اساں کی چھوڑیا نے، حسنین بھائی اور زین بھائی، اساں کی چھوڑی تے واپس چلے۔ اے چیک کرو، اے دیکھیے حسنین بھائی بلکہ اور زین بھائی پورا لنگھی ہے، کوئی سمجھ نہیں کدھر گئے۔ بولا ہوئی ہے۔ تے باقی سین اس طرح نا کہ سامان وغیرہ ساڑا ہے پیا وا، اور اس کی چائی تے کھڑنا۔ عقیل بھائی کیڑی جگہ پر؟ او ٹینٹ لگے نا، اتھے نال اساں اتھے ٹینٹ لاساں۔ بالکل زبردست ہوئی ہے۔ اتھے ٹینٹ لانا سامنے؟ ہاں، بالکل۔ ٹھیک ہوئی گیا۔ ہاں جی، تے فائنلی اساں پہنچی آئے ہاں اتھے صابر بھائی ہوراں کول۔ جی، صابر بھائی، کیا حال آ؟ اللہ نا ٹھیک ہو؟ خیریت ہی؟ اس جگہ نا نام کیا حال آ؟ شجاع آباد۔ شجاع آباد؟ جی، جی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ تے کس ٹائم تساں پہنچے اتھے؟ صبح 9، 10 بجے پہنچی ہے سر۔ زبردست ہوئی ہے۔ صابر بھائی ہوراں کی اساں اتھے جوائن کیتا جی، تقریباً کوئی ادھا ایک گھنٹہ ہویا اتھے پہنچے، انہاں سنگ گپ شپ لائی اور اس تو بعد انہاں سنگ سوچیا کہ ویڈیو وغیرہ انہاں نال بنائی جائے، ولاگ جڑا تھوڑا بہت شوٹ کیتا جائے۔ تے صابر بھائی، یہ دسو کہ پچھے تساں نا سفر کیسا رہیا؟ بہت اچھا رہیا جناب۔ تے ہن اگلے سفر نے بارے تکنے آں نا ملی جلی نے کیسا ہونا۔ انشاءاللہ، انشاءاللہ خیر ہوسی۔ تے ویسے یو تساں کتھے تک جانا اگے؟ اساں تے بھیمر تک جانا ہے۔ زبردست، زبردست۔ تے چلو، تے ویسے اتھوں تساں نا روٹ جڑا ہوسی، او کس سائیڈ اپر ہوسی، کیڑے کیڑے راہ وچوں تساں جاسو تے کیسے ہوسی؟ راولا کوٹ، بنجوسا، صحیح ہے۔ تڑکھل، بیٹھک بلوچ، سرساوا، زبردست، زبردست۔ کھوئی رٹہ آلی سائیڈوں، یعنی کہ چوکی سمانی تو بن لے کے بڑے بڑے شہراں نا ہندا تے بھیمر ٹچ کرساں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ تے تساں نے ایک اور بھائی ہے، کیا نام ہے انہاں نا؟ مکھن بھائی۔ جی، وہ تھوڑے پچھے مال نال ہن، تقریباً آئی جاسن۔ شامی کتنی ایک دیر تک پہنچسن؟ شامی ٹائم پہنچاسن۔ چلو، صحیح ہے، صحیح ہے۔ تے عقیل بھائی، تھوڑا بہت کیمرہ پھیری تے ٹینٹ وغیرہ دسو، انہاں کتنی محنت کیتی، کتنیاں کو سامان وغیرہ انہاں اتھے سیٹ کیتا۔ صبح 10 بجے تساں اتھے پہنچے ہو تے یہ سارا سامان تساں لایا ہے۔ جی، بالکل۔ تے ہن تھوڑی بہت ساڑی بھی ہیلپ کرسو، اساں بھی اپنا ٹینٹ لاساں، تساں اساں کی دسو، اساں تساں نال ٹرساں۔ تے انشاءاللہ جتھے تک تساں نا سفر رہسی، اتھے تک اساں بھی تساں کی جوائن کری رکھساں۔ ماشاءاللہ جی، موسم چیک کرو۔ سب توں پہلے تو تساں اے چیک کرو کہ کتنا پیارا موسم ہے، ٹھنڈا موسم ہے۔ اور اس تو بعد اے ساڑے جی عقیل بھائی نظر اچھنے تساں کی؟ بالکل نظر اچھنے جی۔ زبردست ہوئی گیا۔ اس تو بعد اے سین اے ہویا کہ کتنا خوبصورت موسم آ، اور اس تو بعد بارش بھی ہولنے والی ہے۔ اور اس تو بعد سین اے ہویا کہ فائنلی سارا کچھ کم کاج کرنے تھی بعد اپنا گھر جڑا ہے اپنا، او وی تیار اساں کری سٹیا۔ تے اج نے ولاگ نا کرنے آں اتھے اینڈ، مزید ساڑا سفر کل شروع ہوسی انشاءاللہ، او تساں کی دساں، مزہ ہوسی، زیادہ ہوسی۔ تے ہن دیو پراؤ کی اجازت، زندگی رہی تے انشاءاللہ پھر ایک سوہنی جی ویڈیو نال حاضر ہوساں۔ اللہ سوہنے نے حوالے، ہسنے رہیو تے وسنے رہیو۔ منیب، کیسے ہو آپ؟ ٹھیک ہو؟